سلام كبرات تخطاتلتنا نلوم دما مس حدش أرستي حدش زعبا مزيناكم علنا زي وانا وخنتات عمانقو راشان يوكرين زلو غريتشت بزعبو خن الزرارب مس زر سلاسن تسفعلن تراخيمنا لنا تسفعل من زر سلاسن ناي بوليتيكال ساينسن أهجراو زمدناتاتن مهورات يوم سلازي أبت أرستي أبت مويومينا نزارب زلنا مالتيو كم مجمريا حتونا خنجمر እዚ ናይ ራሽያን ናይ ዩክሬንን ግጭት እንታይ ይስዒብዎ እንታይ ኩነታት እዩ ናብ ዝብፅሕና ዘሎ እስከ ተስፋ ኣለም በኣኻ ክጅምር ጽቡቅ ሳምሶን በመጀመሪያ ሰላም የውል ዘሎም ንህዝቢ ዩክሬን ነቲ ህዝቢ ብምሉኡ ዘሎ ሰላም የውል ዘሎ ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ ብዚ ግጭት ኣብ ዝኩናት ተበፂሕሎ ማለት እዩ ምናልባት እቲ ታሪካዊ ዝምድናታትን ርክባትን ራሽያን ዩክሬንን ክሪኦ እንድሕር ኮይና ካብቲ ቅርብ ዝበለ ካብቲ ናይ ኣብ ግዜ ሶቪየት ሕብረት ዝነበሮ ኩነታት ክንጅምሮ እውን ንኽእል ኢና ማለት እዩ እንታይ እዩ ዩክሬን ቅድሚ ሶቪየት ሕብረት ምፍራሱ ምስ ናይ ምውዳእ ዝሕል ኩናት ኣካል ናይቲ ብሶቪየት ሕብረት ወይ ከዓ ዩኤስኤስአር ተባሂሉ ዝፍለጥ ዝነበረ ሓደ ፌደሬሽን እያ ነይራ ማለት እዩ ዝሕል ኩናት ምስ ኣብቅዐ ራሽያ ሶቪየት ዩኒየን ከዓ ምስ ፈረሰ ካብተን ኣካል ናይቲ ሶቪየት ሕብረት ዝነበራ ድሕሪኡ ግን ከም ዝተፈላለየ ሪፐብሊክስ ኮይነን ነፃ ሃገራት ዝኾና ናተን ልኡላውነትን ናፅነትን ዝረኸባ ሃገራት ኮይና ኣብዚ ዝሓለፈ 30 ገለን ዓመት ከም ሓንቲ ነፃን ልኡላዊትን ሃገር ኮይና ክትነብር ፀኒሓ ማለት እዩ እንታይ እቲ ዝምድና ብባህሊ ብቋንቋ ብካልእ ማሕበራዊ ርክባት እውን ምስ ራሽያ ቅርብ ዝኾነ ርክብ እዩ ዘሎ ማለት ብፍላይ ኣብዘን ሕጂ ዝረኣናየን ኣብ ዝሓለፈ መዓልታት ዝረኣናየን ክልተተን ብሬክ ኣዌይ ሪፐብሊክስ ኢለን ካብኡ ተነፂለን ብመንግስቲ ራሽያ ተፈላጥነት ዝረኸባ ክልተ ዞባታት ቀጥታዊ ዝኾነ ባህላዊ ቋንቋዊ ናይ ኤትኒክ ራሽያን ሲምቶማኡ ዝነበሩ ማለት እዩ በቲ ሓደ ወገን ክንሪኦ ከላስ ራሽያዊ መበቆል ዘለዎም ራሽያን ኦሪጂን ዘለዎም ሰባት ካብተን ክልተ ዞባታት ነይሮም ማለት እዩ ስለዚ ሕፅር ብዝበለ ዝመስል ታሪካዊ ርክብን ዝምድናን ናይ ሎሚ ራሽያን ዩክሬንን ማለት እዩ እንታይ ኣብዚ ኣብፂሑ ንዝብል ሕቶ ከምዚ ክንሪኦ ፀናሕና ንሕሪኢኹሞ ናይ ፕሬዚደንት ፑቲን ኣብ ዝሓለፈ መዓልታት ዝገበሮ ዘረባ ንሕሪኢኹሞ ኮንኩም ኣብቲ ነቲ ሃገር ኣድረስ ክገብሮ ከሎ ብቴሌቭዥን ናብ ታሪክ ተመሊሱ ናብ ናይ ቀደም ታሪክ ተመሊሱ ማለት እዩ ሕጂ እንታይ ንርኢ ሓደ ሕልሚ ሓደ ኣምቢሽን ከም ዘሎ በቲ ናቱ ኣብቲ ናይ ክሬምሊንስ ሓደ ነቲ ዝነበረ ናይ ራሽያን ኢምፓየር ንዕኡ ናይ ምሕዳስ ንዕኡ ሪኮንስትራክት ናይ ምግባር ሓደ ሕልሚ ዘይዓረፈ ሕልሚ ከም ዘሎ ብዓይኒ ፑቲን እቲ ኣምቢሽን ናቱ ሓደ የርእየና እዩ ማለት እዩ እንታይ እዩ ነቲ ከም ነፃ ሃገር ኮይኑ ዝቆመ ናቱ ዶባት ናቱ ልኡላዊ ተፈላጥነት ዘለዎ ዩክሬን ዝበሃል ሃገር ሰይ ናብቲ ናይ ቀደም ታሪካዊ ትንተናን ታሪካዊ ናሬቲቭስ ናምፅኡ ነዚ ሕጂ ዝግበር ዘሎ ነገራት ጃስቲፋይ ናይ ምግባሩ ወይ ከዓ ርትዓዊ ናይ ምምሳሉ ዝመስል ዘረባታትን በጭቕታታትን ርኢና ማለት እዩ ካልእ ምናልባት ዘርእስታስ እውን ዝያዳ ይውስኽ ከለኸውን ዝሰራየ ነገር እንታይ ነይሩ ሓደ ካብቲ ብዝያዳ ዝተደጋገመ እቲ ንሕሪና ኣብቲ ምብራቃዊ ወገን ናይ ኤውሮጳ እዚ ናይ ኔቶ ናይ ሰሜን ኪዳን ሓይልታት ናይ ኣትላንቲክ ናይ ሰሜን ኣትላንቲክ ኪዳን ናቱ ሓይሊ ኣብኡ ኣሎ ማለት እዩ ኣብቲ ምብራቃዊ ጫፋት ናይ ኤውሮጳ ዩክሬን ኣካል ናቱ ይኮነትን ግን ተቐንዲ ዝለዓ ዝነበረ ዛዕባታት ዩክሬን ኣካል ናቱ ከይትኸውን ዩክሬን ኣፅዋር ዲስኣርምድ ክትከውን ክትክእል ኣለዋ ጂኦግራፊ ስለዝቀራረባ ዩክሬን ከምዚ ዓይነት መሰረት ወይ ከዓ ቤዝ እንድሕር ኮይና ከምኡ ክመስል ዝኽእል ተኽእሎታት እንድሕር ኣሎ ኮይኑ ንናትና ፀጥታ ኣስጋኢ ክኸውን እዩ ስለዚ ናይ ፀጥታ ሕቶታት ኣለና ናይ ፀጥታ ስጋኣታት ኣለና ዝብል ዘረባታት እውን የልዕል ነይሩ እዩ ፀኒሑ እዩ ፕሬዚደንት ፑቲን ከም ካልእ ዘልዕሎ ነገራት እውን ተም ኣብዘን ክልተ ሕጂ ናፅነት ምስ ኣወጃ ኣፍልጦ ዝሃበን ሃገራት ክልተ ሪፐብሊክስ
راشاوين أنت ما أزلوا سلزي نريهم هم قاز قرب معلتات سقاب جونوسايد هلكيت أو تخايدي كلازبل كستات ون على علو الله مالتيو قال كابت السنة على خمس رأنايو أب يوكرين تزعابي أب عالم تزعابي ناي نيوكليراوي حتلا نيوكليراوي مسرحي تحت قرصي أب يوكرين نير مالتي هجي ولا كنتي نعو تجبراو نخخون زخ سنفلتاوي عقمن فلتاتن مفتحنا براشان تنبره ግን ስቲል تحت قرصي كم تخولتات الله اجي نزي خانتاي لعلني ربز قربا معلتات نيكليراوي امبيشنز ناتا نيكليراوي طموحناتا تموصل تومصولا يوكرين سلازي ቀጥታዊ ዝኾነ ናይ ፀጥታ ስጋኣት ኣለን ዝብል ክስያት ንላዕሊ እዚ ምክንያታዊ ንምግባር ነቲ ዝተገበረ ኩናት ክኸውን ክእል ዝብል ትንታነታትን ርድኢታትን ኣሎ ማለት እዩ ግን ክንሪኦ ከለና እዚ ንብዙሕ ዓመታት ክመፅእ ዝፀንሐ ናሬቲቭስን ታሪካዊ ትንተናታትን ኣናብባታትን ሓዊሱ እዚ ሕጂ ጥቕስ ዘበልኮ ነገራት ከም ናይ መጨረሻ ነቲ ሕጂ ኣጋጥሚ ዘሎ ግጭት ናይ መጨረሻ መወልዒ ዝተጠቀመሉ ቃላት ወይ ከዓ ምክንያታት ኮይኑ ይስማዓኒ በዚ እቲ ዝመስልቲ ሕፅብ ዝበለ ታሪካዊ ኩነታት ኣብዚ ሕጂ በፂሑ ዘሎ ሕማቅ ኣጋጣሚ ኣብፅሒዎን ዘሎ ነዘን ክልተ ሃገራት ማለት እዩ ፅቡቅ ሓሳብ እዩ ተስፋ ቴንኪው ናብ ዘርእት ቅድሚ ዕድል ማሃበይ ኣብ ሓንቲ ሕቶ ክውስኸሉ ተስፋውን ጠቂስዎን ፀኒሑ ዘን ክልተ ሪፓብሊክ ወይ ክንፀላ ዝተባሃላ ዶነትስኪ ኤንድ ሉሃንስኪ ዝብልዎን ወይ ደንባስ ዝበሃላ ከም ቀጥታዊ እቲ ናይ መጨረሻ ነቲ ኩናት መበገሲ እየን ኮይነን ምክንያቱ ከም ነፃ ሃገር ስለ ዝረኣየተን ራሻ ማለት እዩ ከምዚ ዓይነት ናይ ስቴት ፎርሜሽን ወይ ናይ ሃገራት ምምስራት እንድሕር ከምኡ ቀፃሊ ኸይዱ ናበይ ገፂ ኸ ዝወስደና ዘርእት ውስኻ ኣቢልካ ክትዛረበላ ምእንታን ምስኣ ጽቡቅ ሕቶ ሳምሶም ሓንቲ ኣብዛ ናይ ተስፋ ኣለም ዝበላ ቁርብ ተወሳኺ ድሕሪኡ ድማ ኣብዛ ናትካ ስታይ ክመፅእ እንተደኣ ብዙሕ ኣጠማምታን ዘሎ ምዕራባውያን ክብሉ ከለዉ ዘምፅውዎ ዘለዉ ምክንያታትን እቲ ብወገን ራሽያን ንኡ ዝመስል መርገፂ ዘለዎን ሃገራት ዘምፅኦ ዘለዎ ርእቶታትን ኣሎ ሕጂ ተዓበይቲ ናይ ኣይዲዮሎጂካል ዲቤትስ ዝመፅእ ኣብ ዝሑል ኩናት ዝነበረ ዝመፅእ ዘሎ ይመስል ማለት እቲ ተኣላያንስስ እውን ዝመፅእ ዘሎ ኮይኑ ይረኣየኒ ከምቲ ተስፋ ኣለም ክብሎ ዝፀንሐ ብወገን ናይ ራሽያ ከምኡውን ብወገን ማሓዛኣ ኮይና ዘላ ኣብዚ እዋን እዚ ናይ ቻይና ዝመፅእ ዘሎ ፀጥታዊ ሓደጋ ኣብ ልዕሊ ራሻ መፅኡ እቲ ናታ ናይ ራሻ ማለት ከዓ ቀደም ዓባይ ሶቪየት ሕብረት ማለት እዩ ኣብ ልዕሊያስ ሓደጋ ኣሎ ይመፅእ ኣሎ እቲ ናታ ስፌር ኦፍ ኢንፍሉወንስ እቲ ንሳ ውሕስነት ይህበኒ ትብሎ ከባቢታት ብኔቶ ይኽበብ ኣሎ ዝብል ዓብይ ስግኣት መፅኡ ማለት እዩ እዚ ሕጂ ዝፀንሐ እዩ ምዕራባውያን እውን ወላኮ ከምዚ ተስፋ ኣለም ዝብሎ ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ ሓደጋ ወዲቕዎም ኣሎ ሕጂ ዩክሬን ሰላም ንክመፆም ንምነ ሰላማዊ መገዲ ንክፍታሕ ተስፋ ንገብር ትሕቶ ግን ብዓቢኡ ንባዕላ ዩክሬን ዝወሰደቶ መርገፂ ማለት እዩ ሕጂ ንኣብነት እቲ ብዝያዳ ናብ ዘን ናይ ሃገራት ናይ ምዕራብ ብቆንዱ ኣብ ደንበ ኣሜሪካን ናይ ኔቶን ትፅምበረሉ ኣፀቢቓ ትቐርበሉ ኩነታት ናብኡ ገፅያሳይ ኮይኑ ቅድሚ እዚ ኣብ ስልጣን ዘሎ ስርዓት ተዳርኢና እውን መሓዛ ናይ ራሻ ዝኾነ መራሒ እዩ ነይሩ እዚ ሕጂ ንኣብነት እቲ ዓዲ ንባዕላ ወላኮ ብብዙሕ ፐርሰንቲ ድምፂ ናይ ህዝቢ ዝተመርፀ እዩ ዝመራሒ እንተዳ ተባሃለ እቲ ህዝቢ ግን እቲ ሃገር ተመቂሉ ዘሎ ኮይኑ እዩ ዝረኣየኒ ማለት እቲ ፖለቲካል ቪውስ ናቱ ቪዥን ናቱ ናብ ራሻ ገፅና ዶ ንጠምት ናብ ምዕራብ ገፅና ዶ ንጠምት ዝበሃል እዚ ሕጂ ሓደ ምክንያት ኮይኑዎም ንራሻውያን ማለት እዩ እዘን ክልተ ሪፓብሊክ ትብለን ዘለካ ድማ ከምዚ ተስፋ ኣለም እውን ኣቀዲሙ ክብሎ ዝፀንሐ ሂስቶሪካሊ ራሻውያን
ዘርኢ ዘለዎም እዞም ኣሕዋት ኢሎም ዝርእይዎም ማለት እዩ ናይ ራሻውያን ክሰፊሮሞ ዝፀንሑ እዩ እቲ ከባቢታት ናቶም እውን ዶባት ናተን ዝበሃል እውን ኮንቴስት ዝኾነ ኣከራኻሪ እዩ ሂስቶሪካል ክርአ እንከሎ ሕጂ እንታይ ዘርእየካ እቲ ዓበይቲ ሃገራት ሓይሊ ዘለዎን ሃገራት ኣብ ከምዚ ኩነታት እቲ ሃገር ንባዕሉ ኣብ ውሽጡ ሓድነት ምስ ዘይህልዎ ማለት እዩ ፈጋዕጋዕ ዝበለ ምስ ዝኸውን ከምዚ ዝኾነ ኮንቴስት ዝኾነ ኣይደንቲቲስ ድማ ምስ ዝህልዎ እቲ ኔሽን ቢልዲንግ ፕሮሰስ ብግቡእ ምስ ዘይሰርሕ ብዙሕ ግዜ እቲ ሃገር ተጎዳኢ ዝኸውን ማለት እዩ ሕጂ ንኣብነት እዘን ክልተ ሪፓብሊክስ እዚኣተን ናጽነት ናትና ክንረክብ ኣለና ኢለን ይቃለሳ ነይረን ራሻ ተቀቢልዎን ሪኮግናይዝ ገይሩ ድማ ንፅብሒቱ ንኩናት ኣትዩ ማለት እዩ እዚ ነገራት እዚ ዘፍግኦ ክፋላት ናይ ዓለም ኣሎ ንኣብነት ኣብዚ እዋን እዚ ቀረባ ሕጂ ንኣብነት ናይ ኣፍሪካዊ ሕብረት እንታይ ዝብል ሳይ መግለፂ እዩ ነዚ ንኩልኖ እዩ ዝብል መርገፂ እዩ ዘለዎ ማለት እዩ እቲ ቴሪቶሪያል ኢንተግሪቲ ናይ ሃገራት እዩ ዝብል ማለት እዩ ይረኣየካ እዩ ኣብ ገለ ናይ ሃገራት ኣፍሪቃ እውን ከምኡ ዓይነት ናይ ምፍንጫል ባህርያት እውን ኣሎ ፀኒሑ እዩ ምልክታት እውን ኣሎ ማለት ሕጂ ንኣብነት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ክትሪኦ ከለካ እዚ ሕጂ ንኣብነት ኣቃሊልካ ዘይርአ ከም ታሪክ ክምርመር ዘለዎ ኣብቲ ናይ ስቴት ፎርሜሽን ዝህልዎ ሳዕቤናት እዚ ንባዕሉ ሓደ ዓብይ ኣርእስቲ እዩ ዝብል መረዳእታ እዩ ዘለኒ ሕራይ ሓደ ነገር ክልቲኣትኩም ዝተቐስዎ ዘለኹም እዚ ፅልዋ ናይ ኔቶ ወይ እዚ ናይ ሰሜን ኣትላንቲክ ኪዳን ሓይልታት ዝበሃል እዩ ማለት እዩ ሕጂ ክትሰምዕ ከለካ ብዙሕ ካብቲ ሰብ ብሕልፊ ናብዚ ከባቢና ዘሎ እንታይ እዩ ዝብል ኔቶ ከም ዘድሕና መሲሉ ብፍላይ እተን ዓበይቲ ሃገራት ኣብ ኔቶ ዘለዋ ከም በዓል እንግሊዝ ከም በዓል ኣሜሪካ ንዩክሬን ናብ ሓደጋ እትየንኣ ዳሓረይ ገዲፈንኣ ከይደን ሕጂ ዩክሬንሲ ኣብ ዘይዋፅኣ ኣትያ ተስፋ ሂበን ከዲዕንኣ ዝብል ርድኢት ኣሎ ምናልባሽ እቲ ናይ ዩክሬን ፕሬዚደንት እውን ከምኡ ዝመስል ዓይነት መግለፂ እዩ ሂቡ ሕጂ ኣብዚ እንታይ እዩ ናትኩም ርእቶ እስከ ሕፅር ኣቢልኩም ከይዶስ ከይድስካ ተስፊ እንታይ ናይ ኣብዚ ናይ ሓይልታት ኪዳን ሰሜን ኣትላንቲክ እቲ ኔቶ ዝበሃል ሓደ መትከል ኣሎ ሓደ ካብቲ ዓንቀጻት ናቱ ኣቲንካ ዓንቀጽ ቁፅሪ 5 ተዘይተጋግየ ኣካል ናይ ኔቶ እንድሕር ዘይኮይና ዝኾነት ሃገር ኔቶ ወተሃደራዊ ምትእትታው ገይሩ ናቱ ወተሃደራት ሰዲዱ ኣብ መሬታ ኮይኑ ክከላኸለላ ዲፈንድ ክገብረላ ኣይክእልን እዩ ሕጂ እቲ ቀንዲ ዘግድዖም ንዩክሬናውያን ዩክሬን እንታይ እዩ ኣካል ናይ ኔቶ ኣይኮነትን ዩክሬን ማለት እዩ ኔቶ ንዩክሬን እናቱ ሰራዊት ናቱ ኣፅዋር ሰዲዱ ኣብ መሬት ናይ ዩክሬን ኮይኑ ምስ ራሻውያን ክገጥም ኮይኑ ኣካል ናይ ኔቶ ክትከውን ነይርዋ ሕጂ ክሊርሊ ከም ስትራቴጂ ዋላ ምስ ራሻ ኢንጌጅ ማለት ኩናት ክገብሩ ደልዮም ኣይደልዮም ካልእ ሕቶ ክኸውን ይኽእል እዩ ግን በቲ ናቶም ብመሰረት እቲ ናይ ኔቶ ቅዋም ንዩክሬን ዲፈንድ ክገብሩላ ክከላኸሉላ ኣይክእሉን እዮም ማለት እዩ ሕጂ ከም መርኣያ ናቱ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ እንድሕር ርኢናዮ ዝተፈላለየ ስላያዊ ስራሓት ክኸውን ይኽእል እዚ ናይ መከላኸሊ ኣፅዋር ንብሎ ዲፌንሲቭ ካፓቢሊቲ ናይቲ ናይ ዩክሬን ሰራዊት ንምሕያል ተባሂሉ ክኸውን ይኽእል ካልእቲ ዝህቦ ዘለዉ ፋይናንሳዊ ዲፕሎማስያዊ ፖለቲካዊ ናይ ስላያዊ ሓገዛት ብተዛዋወሪ ገይሮም ነቲ መንግስቲ ዩክሬንን ነቲ ሰራዊት ናይ ዩክሬንን ይህብዎ ኣለዎ ማለት እዩ ኣብ መሬት ናይ ዩክሬን ኣትዮም ግን ምስ ናይቲ ናብ ዩክሬን ዝኣቱ ዘሎ ናይ ራሻ ሓይሊ ክዋግኡ ኣይክእሉን እዮም ከምኡ ዓይነት ማንዴት የብሎምን ማለት እዩ ሕጂ እቲ ቀንዲ ዝረአ ዘሎ ኣብ ካልእ ኣብተን ናይ ኣባላት ናይ ኔቶ ዝኾነ ኣብቲ ምብራቃዊ ወገን ናይ ኤውሮጳ ዝርከባ ሃገራት ንኸይቀርባ ንኸይኣትዋ ኣብኡ እንድሕር መፂኡ ምናልባት ምንቅስቃሳት እንድሕር ተገይሩ ካልእ መልክዕ እውን ክሕዝ ይኽእል እቲ ኩናት ሕጂ እቲ ሽግር ዘሎ እንታይ እዩ ሓገዝ ጥሪሖም ክገብሩ ዝኽእሉ ሎጂስቲካውን ካልእ ሓገዛት እዮም ክገብሩ ዝኽእሉ እቲ ኣየር ስፔስ ከም ዝረኣንያ ሪሰንትሊ እቲ ኣየር ስፔስ ናይ ዩክሬን እውን ሕጂ ራሻ ስለ ዝተቆፃፅርዎ ሙሉእ መስለን ዘይተጋግየ እቲ ክግበር ዝኽእል ሓገዛት ሕጂ ብኸመይ ይኣቱ ብኸመይ ይንቀሳቐስ ዝብል እውን ሓደ ዓብዪ ሎጂስቲካል ሕቶ መፂሎ ማለት እንታይ ዓይነት መንገድታት ክህልዎም ይኽእል በቲ ብላክሲ ወይ በቲ ናይ ባልቲክ ሲስ ድዮም ንራሻ ብሎክ ገይሮም ከምኡ ዓይነት ገለ ኮሪደር መእተዊ ንክረኽቡ ዝቃለሱ ዘለዉ ዘይንሪኦ ገለገለ ነገራት ክህሉ ይኽእል እዩ ስለዚ
اتقندي قداي زغبراني ني يوكرين بزمنصر ناي بحق حجزو دليت نيرዎም انتزخون اكل ناي نيتو ايكونتن مالتيو كمزي يوكريناوያን ናቶም ፊልም ርኢና ኣለና እቲ ፕሬዚደንት እውን ባዕሉ ካብ ቀደም ክብሎ ዝፀንሐ ዘርኢ ምዃንኩምቲ ኩነታት እንዳተጓሃረ ክመፅእ ከሎ የሳሎ ሓገዝ ዲፕሎማሲያዊ ባህላዊ እዚ ፖለቲካዊ ካልእ ሎጂስቲካዊ ሓገዛት ኣሎ ግን ኣብ መጨረሻስ ንሕና ዩክሬናውያን ኢና ንዓድና ዲፈንድ ንገብረላ ፈልጡ ነይሮም ማለት እዩ ሕጂ ከም ዝተጎድዑ ብግልፂ እውን ይብልዎ እዮም እቲ ኔቶ ግን ማንዴት የብሉን ዝኾነ ክገብር ማለት እዩ حراي زريت تسخلالات كارا حتر بيلان تاي ابزي تي بزح غزي هاغرات زوسدو مريچاتات وصاني حجين تاي بخلتي تيوريتيكال خطريوني تي ابتي براكتيكال ابتي غبر خطريون حجين ابنت ابزحل قينات زنبره تاريخ تملسنا تدارينا هاغرات منغونيا مرغفي نيوترال زخونه بحذالو وانات نيرو خاب انتاي زبقس كاب حدقاتات كابتن عبيت هاقرات مصن كاب زخيل كاب ونمتحان زمص مرقطيتاتي تاريخ تحبرنا ابزو وان زنتاي كوينو فورين منيسترنا امريكا حجن تايلو دارغا خم قبول وسيدو مالتي راشاني ني يوكرين نخت حزا كاب راشا كتحلف يا بلان سوري خاب يوكرين كتحلف يا بلان بعينتو مغلصي يبو مالتي ذي ناينيتو سكرتاري جنرال تدارينا كومو ناي فورين ريليشنز ناي يوروبا حبرت ذهبوا مجلس مالتي خطاب لهم مشت انتاي نيرو دليت يبلنا سراويت نابو ينتونينا اذا بلو خم تسفعلم دبلو صن حق انت اطوارات كخيط صني حلو من البعض زي رؤون سبيشال فورسز اللي خون نابو ناي سلاح حيلتات اللي خون مالتي بالك زي فلت هاجرات بخومو ين ابو سايد خنا ولاتي سراويت ناتن ساينت داي غبره بحبو تاريخ تحبرنا ناي كوينات كيلاتات تحبرنا نسيو حجي ابز خمس خناتات تقنع وصانه دينيرو زبحال نهم زملكت خون جن يوكرين سناب حدا قاتيا مالتي اكلت عبيت هاجرات خلت عبيت حيلتات ابز قالو سلو ونابو خوينم يرغصلو مالتي ازي نعشتو هاجرات حيل ذي بلان هاجرات كابو خابز تاريخ ذنتاي مهارة حدايو تم عبيته هاجرات نايم زبلو لو جاستيفاي كو قبرو يمزدلي زلو وراشيا دمان أم زمسل منقسي ناب يوكرين سايكي تخلو زملوسو أي مسلونيوم نابو قصيوم سايد قبرو زلو هو من الباش مساني اشتايك وستخلا بزو حسابون حدا دسمع دلو ولاتناي راشا ناي وصا ጉዳያት ወሃቢት ቃል ዝበለቶ ዘን ምዕራባውያን ሓይሊ ስኒ ሞራላዊ ሓላፍነቱን የብለኒ ምክንያቱ ቅድመ ጅዝ ገብረኦ ዝነበራየን ኣብ ኢራቅ ገይረንኦ ኣብ ኣፍጋኒስታን ገይረንኦ ኣብ ካልኦት ሃገራሲ ከምኤን ዝገብራ ነይረን ሕጂ ከመይ ገይረንን በናይ ሞራሌን ናብ ዩክሬን መፅን ክዛረባ ዝብል ስነ ሞገት እውን ይሕዝዮም እዚ ኸ ኣካታዕ ነጥብረ ኮይኑ ይረኽብዎ ወይ እቲ ሞራልናቶም ንከምኡ ክብሉ بيناي ملكعي كبهال كله justified you كمل سنة بعثوري تسفعلم قدمك انت ابناء هاجرات يا اتوان عرباويان عينن اي محسيان ابناء هاجرات نخاتوا ابزقن كلته ويدما لخلت عبيتي حيلتات نيكلراوي اطوار دلوني اذا خوينات زسي تسفعلم قرب تقيش وطني حنا بيك خيدي تو ديفلوبمنت ناتو ذرا ياليو جن انتايلو عبد مغلصناتو ناي راشا مرحي دخونت هاجر عبد قدايز انت دعاتيا يلو مالتي تنحنا نوصدو سقومتي يلو مالتي حجي اتم بيهلو تخويناتنا بيغطو خيد مخاون حجي زين احنا نفولتو نغر يبلنا جن تخوينات حدغنياي كوم او سلا زخونه ما تمثل هاجرات ناي معراب بقتا انفولف دي غبرا زلوا حجي نابوي تي دوس يوكرين يعني حدغا وديا بناي ناي راشان ناي نيتون نذو قدايز خمي غيرو خم حزبي فتحوه خريوسي بستفعل لي مخنياتنا سناب حدقات يوم حجي معرباويان بحرياتنا ما يقدفونيوم تن ناي فتح حدقا متينا زبلا زلوان ناي معبلال بحر زلوان ان راشيا خاني بحرياتنا تناي قدفانيان عبيت هاجرات بحرياتنا تناي قدفانيان تن عايشو هاجرات مكميلن ينبرا اب كم زي تطابعي زخونه عالم نسيتي نالبات كرئ زلوان تسفينا بعض ممتاوك حنت خوص خلا حد صبغنت ممتي إلو زريت
እዚ ዩክሬን ሕጂ ትሳቀዮ ዘላ ወይ ህዝቢ ዩክሬን ድሳቀዮ ዘሎ ኩነታት ኣብ መንጎ ቅልስ ናይ ክልተ ሓራምዝ ዲኣትዩ ኣብ መንጎ ኣሜሪካን ራሽያን ወይ ኣብ መንጎ ኔቶን ራሽያን ኣለዎ ከምዚ ክልተ ሓራምዝ ክባእ ኣሳስ ሳዕሪ ይጉዳእ ዝበሃል ምሻሎ ከምኡ ኢና ንርኢ ዘለና ሕጂ ማለት እዩ ብርግፅ ኣብ መንጎ ዩክሬን ኣብተን ክልተ መንጎ ሃገራት እውን ኣብ ክልተ ኣብ ዝምድናታት ኣብ መንጎን ዝኾነ ናብ ኩናትን ናብ ግጭትን ከምርሕ ዝኽእል ሽግራትን ፍሕፍሕን ታሪካዊ ቁርቁሳትን ኣየለን ኣይነበረን ማለት ኣይኮነን ምናልባት ዓይናይ ዓቢ ነይሩ ንዝብል ሕቶ ሕጂ ከነመዛዝኖ ኣይንክእልን ንኾን ክልቲኡ ግን ሪአ ኣነ ከምዚ ክንብሎ ፀንሓና ኣብቲ መጀመርያ ዕንዶ ይትቀስ ከም ዘበልናዮ ብታሪካዊ ኣጠማምታ እቲ ዝነበረን ዝምድናታት ርኢና እቲ ናይ ሶቪየት ዩኒየን እቲ ግራንድ ኣምቢሽን እቲ ሓደ ሓፀያዊ ዝኾነ ብፍላይ ምስቲ ናይ ዝሑል ኩናት ምስ ምውዳቅ ሶቪየት ዩኒየን ስጋብ ሕጂ ዘይተዋሓጠ ሕልሚ ኣሎ ናይ ፑቲን እንድሕር ርኢና ፑቲን ናቱ ኣጀንዳስ ወታደራዊ ሓይሊ ካብ ዓለም ዝዓበየት ዝተፈራሒት ዝበለፀት ወታደራዊ ኢንዳስትሪ ዘለዎ ኣብኡ ጌራ ድማ ቁጠባዊ ዕብየታ ተመዝግብ ተኽስብ ዓዲ ነቲ ናይ ቀደም ስእልን ኣምቢሽንን ናይ ሶቪየት ዩኒየን ሓይሊ ናይ ምምላስ ኢምፓየር ናይ ምምላስ ሕልምታት ዘለዎ ሂዘታግ ማለት እዩ ሕጂ እዚ ነቲ ኣብ ዩክሬን ዘሎ ኩነታትን ምስ ዩክሬን ኩሉ ዝኽእል ዝምድናታትን ስጋብ ኣብ ግጭት ዘብፅሐ ተራ ከም ዘለዎ ርዱእ ነገር እዩ ማለት እዩ እዚ ምስ ምፅኡ ከዓ ከምዚ ዓንተ ቤት ጠቕስናዮ እቲ ናይ ምዕራባዊ ዓለም ናቱ ረብሓታት ጂኦፖለቲካውን ጂኦስትራቴጂካውን ረብሓታት ኣብቲ ምብራቃዊ ወገን ናይ ኤውሮጳ ከዓ እዚ ብግልፂ ንሪኦ ዘለና እቲ ምትእትታዋትን መሰረት ዘለዎ ማዓስከራትን ናይ ኔቶ ከዓ ንርኢ ኣለና ማለት እዩ ብድሕሪት ኮንካ ምሕጋዝ ኣሎ ከም ዝንብሎ ፀናሕና ንዩክሬን ዝወሃብ ሓገዛት ኣሎ ግን ኣትዮም ልክዕ ከምቲ ናይ ራሻ ዓቕሚ በቲ ሓደ ወገን ከዓ ናይ ምዕራባዊ ወታደራዊ ዓቕሚ ኢንቮልቭ ኣይገበረን ስለዚ ኣበይ ይመፅእ ኣሎ ማለት እዩ እተን ክልተ ሓራምዝ ኣብቲ ዝዓበየ ግሎባዊ ጂኦስትራቴጂክ መቃን ክንሪኦ ከለና ህዝቢ ዩክሬን ብተዘዋዋሪ ግዳይ ናይዚ ከምዚ ዓይነት ምጥምማታት ይኸውን ኣሎ ማለት እዩ ክሊርሊ ፑቲን ብዙሕ ግዜ ዘለዓሎ ምናልባት በዚ ንሕና ዝበዝሕ ግዜ እቲ ምዕራባዊ ሜድያ ጥራሕ ነዚ ናትና ኣረኣእያታት ስለዝፀልዎ ክኸውን ይኽእል እምበር ዘለዓሎ ሓደ ርትዓዊ ዝኾነ ናይ ሴኩሪቲ ሕቶ ነይሩ እዚ ክንብል ከለና እዚ ኣብ ራሽያ ኣብ ዩክሬን ዝገብሮ ዘሎ ጨብጨባን ኩናትን ሕጂ ንዑ ቅቡል ንምግባር ወይ ምክንያታዊ ንምግባር ገለ ኣይኮነን ብውሕዱ ግን ቅቡል ዝኾነ ናይ ሴኩሪቲ ሕቶታት ነይርዎ ማለት ናይ ፀጥታ ሕቶታት ነይርዎ ብፍላይ ምስቲ ህላዊ ናይ ኔቶ ኣብቲ ምብራቃዊ ወገን ናይ ኤውሮጳ which is ብተዛማድስ ጂኦግራፊካል ከዓ ናብ ራሽያ ዝቐረበ ማለት እዩ ሕጂ ናበይ ይወስደና ኣሎ እዚ ኣብቲ ዝዓበየ ዓለማዊ መዋቅር ናይ ሴኩሪቲን ናይ ስነ ሓሳባዊ ፍሕፍሕን ክንሪኦ ከለና ዩክሬን ኣብቲ ታሕትላ ማለት እዩ ግን ሓገዝ ከዓ ይግበረላን ሓገዝ እንድሕር ተገይርላ እንድሕር ቀጥታዊ ዝኾነ ናይ ተኽሲ ምልውዋጥን ካልእ ወታደራዊ ኢንጌጅመንት እንድሕር መፂኡ ከዓ ከምዚ ዓንተ ቤት ዝበልናዮ ክልቲአን ዓበይቲ ደንበታት እየን ኣብ ክልቲኡ ከዓ ዓለም ከጥፍእ ዝኽእል ወታደራውን ቁጠባውን ሓይሊ ዘለዎ ደንበይ ዘሎ ማለት ሰብ እቲ ኤንጌጅ ኣይክገብሩን እዮም ማለት እዩ ብኡ መጠን እውን ዝበዝሕ ዝምዕራባዊ ዓለም ከም ንሪኦ ዘለና ኣብቲ ቁጠባዊ እገዳታትን ካልእ ተፅዕኖታትን ኣብ ምፍጣር ጥራሕ ተሓፂሩ ዝርከብ ዘሎ አንፎርቹኔትሊ ዕድል ኣይገበረን ግን ህዝቢ ዩክሬን ከዓ ይህዝ ኣሎ ስለዚ ክልቲአን ቁኑዓት ክስያት ኣለዎን ኮይኑ ይስምዓና ኣነ ማለት እዩ ሕራይ ሓደ ካብዚ ሕጂ እዚ ናይ ሩስያ ናብ ዩክሬን ምእታው ሓደ ዓለማዊ ስክፍታ ፈጢሩሉ ዘሎ ከዓኒ እንታይ ዓይነት ኣርኣያ ክፈጠር እዩ ብሕልፊ ከዓ ነቶም ድኹማት ዝኾነ ሃገራት ራሻ ሓንቲ ዓባይ ግሎባዊ ሓይሊ ንሓንቲ ዩክሬን ወሪራ እንድሕር ክትሕዝ ክኢላ ካልእ ከምኡ ሓይሊ ዘለዎ ናብ ንኣሽቱ ሃገራት ናይ ምኻድ ኣርኣያ ኣይፈጥርን ዶ እንታይ ዓይነት ስእሊ ክህበና እዩ እዚ እንታይ እቲ ናይቲ ግሎባል ኦርደር ምሻልካ ክንሪኦ ከለና ታሪኹን ከም ዝሕብረና ገሊኡ
أبدي مالتيلاتراليزم زأمن حيلتات بذح كدما ذي ناي جلوبال ساوث ذي نعيشتو هاجرات حيل زي بلو بتزامات حيل زي بلو ومعبال دركب ذي نذي ناي عالم قطبان وتهدراو حيلن عبللو زلو ناي جلوبال نورز حيلتاتن كتريو خلخا تبهريات ناتو أي كيرنيو تاريخ كم زحبرنا مالتيو حجين تايو عبر بحثات ناتهم كمصمم كله تي جو بوليتيكال كان في استراتيجي ناتهم نود تصلو وبحريات كريو خلو تي انترناشونال لو ويدماتو رول اوف لو يلو من عالم نعيشو هاجرات سب اين بروونيوم ذي حجي أي فلتن مالت أي كونن كابو تبقي ثاني عندما هاجرات ناتن مكل خال ناي مكل خال حيلتات دهان مالتي كابو تبقي ثاني نتناي دبلوماسي حيلت ناتن سايد كبرة كابو تبقي ثاني بون تنا بسخام خال سلف سافيشنس بستخا على كامت أن ذبحال ذسر حالو حجي تبهريات ناي تي ستيت سيستم كوم إيو جن من البعض زي مزحول كوينات توديو خون ذي مثل ذا جلوبال كان في وورلد اوردر سي دحانو خون ذبحال نيرو جن بحريات ناتو يقيرن تبهرناي بحريات ناي ستيت سيستمز اي يقيرن هجي سقاتات الله كم تبلو ذلخا عبنت عبد خبابيتات ناتنا انت دعمتينا مالتي ناي هاجرات ناي افريقيا ون مسوت راح يكون ون ابقرنا افريقيا تدعمتيكا مالتي كل غزي ناب وتهدراوي حيلي ساي اندا غبركا اندا تتفاننكا ساي تخدلو مننه تحتكا تواررلو مو خانت انترناشونال كوميونيتي مفيق حجزكا تطبيو ازي كم ذي سرحبتي بجبري يذريكا مالتيو هاجرات نربحن راح قبلها عند اتوا حجيتي عدلنيا تاتا اخوينن هاجرات اب وشطن ديمقراسي زلو بديمقراسياو اجبابات زمرح كوينات قدم ممصو اقديمو يو وزرا كانو نو اقديمو خرج زخيل مرحناتات وي دما انستيتيوشنز كهلو مزخيل لما نزو قدات بسلام فتحو زخيل مزهلو امبر امدو تبلو دلها حما ابنتيو زمهر عبيت هاجرات نناشتو هاجرات نحيل زي بلن عند عبللا عند حرمه ابزلا الوانات منقص خفرسان منقص تخلان زسر حالو قناتات بخومي يسرح ذبل ملختي زحلف أبزي أنت حنتي أبز حلف جزية قرب أبز رأسك تمال سن زغنيت حنتي حساب تاني راس زي أحجراو حقي تبهال بزح جزية تدقنا قام كأني أبزناي مقربة وعلم زلو بوليتيكاون ناي ميديا ديسكورسز زي بحالات ندريهم مالتي أحجراو محاضرة سب علم أحجراو حقي international order زي أحجراو سرعات مالتي زيهم سلس يوم كن كلنا بعين تاريخ كن كلنا زيهم اتمعربة وعلم مس كلا يكونات علم مس مودة زحول كينات أبز حلف 7-8 عامتات اتمعربة وعلم نربحاتاتو كقلقلو إلو زتخلهم بحقتات بلهم ولا سرعتات بلهم ولا زم international organizations هجراوي تكالات نقولهم زلنا زي منقصتاين هجراوي تكالات زبالو كاب ودي برات هجرات جميل كمالتي انتهي مسوم زقلقلو كم تكالات تمتكلناتهم انتهي ندحرينيا بزي ترتر نتم عرباو عالم ربحاتات قطباو ربحاتات بوليتيكاو ربحاتات دبلوماسياو ربحاتات حجراو ربحاتات صدتاو ربحاتات يوم زقلقلو مالتي أجي بومت أنوتي لولاونات زبل ناس ناي حنت هاجرن لولاونات ناي حنت هاجرن زبل حطو مس غزي زقاياير أقداسنتي زهلو مس نبلو زلنا عبي معرباوي ربحاتات وينايتن عبيت هاجرات ربحاتات جيوبوليتيكال ربحاتات جيو قطباوي جيو استراتيجيكاو ربحاتات دايركتي قطتاو زخونه متححاز نحري ኣለዎ ኮይኑ ናይ ሓንቲ ንእሽተይ ዋላ ትኾን ሃገር ናታ ልኡላውነት ኣዝዩ ገዳሲ ዝኸውን ማለት እዩ እቲ ሃገር ሓይሊ ስለ ዘለዋ እቲ ሃገር እቲ ኢንተርናሽናል ሕጊ ስለ ዘኽብሮ ኣይኮነን ኢንተርናሽናል ሕጊ ከም ዝርእስላስ ክብሎ ፀንሐ ሓደ ሕጋዊ ልቢ ወለድ ማለት እዩ ከም ሌጋል ፊክሽን እዮም ዝብሎ ኢትስ አ ፊክሽን እንተ ደኣ ሓይሊ ዘይብልካ ኮይንካ ወይ ፀግዒ ዘይብልካ ኮይንካ ፊክሽን ጥራሕ ኮይኑ ዝሰርሕ
نيرترا تاريخنا رئينا مالتي بقربا نحر مسينا تاريخ نيرترا رئينا أبز على في 3 عامات مزجات أمهاتات بزح نجارات تيرو مالتي قبل بيا زجات أمي أب سوريا زجات أمي أب يمن حج زجات أمزلو إتحجراوي حجز بحال كتحسن كعقبن مسربحاتات نايزيم نولم زلنا عبيتي جلوبال حيلتاتي زرقاء مالتي جي ناي يوكرين حتى كم ناي لونت ناي مجهز حتى غين مسيلو بالكأي مالتي عبتخلق أجت أميتات أبجل زي ثلاثة أسكار زي إكزام زي أبنتات كل يسأل حنا خاء كلير اللي خاء لونت ناي حجراز تتحصلوا مو أبو بارخوت ناي زي محجل لونت تتحيس زبل زلو حيلتاتني عالم كا نرئ لنا مالتي حجم تاي أبتي مدمدمتا أتي لونت ناس زبل أمرسي كم متكل دايو أو ورقة زهور لما رنا بحق أنت دخل نعو لعليو خيز لا قد سنة زلوا سنة حسابه يكون كتابه يكون ساتتها يكون ربحاتات نتردأ compromise قبل كونه لو نتني حد هاجر it's a fiction basically إن أمريكا نحري ناسي نتردأ لأمريكا نترى ربحاتات ترى compromise قبل ويقعد على خطوة زغل كوين ويك أزير بحوين لو نتني حد هاجر وزحي قد سنة مالتي تي ودكتورات هاجران نحرينا حدا useless لخونه organization بفلايتي general assembly خبي خلنا مالتي تي كتنقومتي حاجرات زلو تي بايتوس تاو دكتورات حاجرات كا من يزورو ناي من ربحاتاتيو كل جزء زقرا اصلو نرئي لنا مالت سو كاب حدا فيكشن مهان حليفوس ناي بحقي ترجم زلو ككالاخل الكاز نحنتنو اشتي حاجر بسلام كنبر تخل هاجر ككالاخل زخل حدا صلال كوينو يفلت نتي امر ات برينسيبل ناي ناصنتن دولونتن زبحال مالتي هراي دارغا زناي ترى علماوي محبرسب ወይ ኢንተርናሽናል ኮሚኒቲ ኮ ጽቦ ገርኩም ገሊጽኩም ኣለሁም ግን አንቶይ ትንክፋቢልኩም ዝነበርኩም ኣብዝውን ዝረአ ደሎ ሕጂ እዚ ፎርሜሽን ኦፍ አሊያንስስ ወይ ከዓኒ ናይ ማሓዙት ናይ ምፍጣር እዩ ንኣብነት ፑቲን እተን ክልተ ሪፓብሊክ ከም ናጽነተን ከም ነፃ ሉዕላውያን ሃገራት ክቕበለን ከሎ ገለ ሃገራት እንድሕር ሪኢኻያን እውን ብምዕራብ ተበዲልና ኢና ዓይነት ዝብላ ከም በዓል ቬኔዙዌላ ሶሪያ ኩባ ዝኣመሰላ ድጋፍ ሂቦን እየን ገለገለ እውን ኣብ ታሕቲ ሳይለንት ኮይነን ትም ዝበላ ነይረን ብዙሕ እዚ ምዕራባዊ ዓለም ብፍላይ ከዓ ኣባላት ኔቶን እንድፅጋዕ ሃገራት ከዓ ካብቲ ዝነፀግኦን ዝኮነንኦን ቁጠባዊ ማዕቀብ እውን ክንገብር ኢና ኢለን ዝብገሳ ዘለዋ ገሊአን ኦልሬዲ ከም በዓል ኣሜሪካ እንግሊዝ ዝገበራየን ማለት እዩ ሕጂ ኣበይ ክወስደና እዩ እዚ ዳግማይ ናብ ዝሑል ኩናት ዲና ክንምለስ ወይ ናብ ኣንፈት ሳልሳይ ኩናት ዓለም ገፅና ዲና ክንከይድ ኣበይ ገፂ ክወስደና ዝስከ ዘሪት በኣኻ ክጅምር ብልክዕ ናብዚ እዩ ክበሃል ዝከኣል ኣይኮነን ግን እቲ ኩናት ሓደገኛ ኩናት ምዃኑ እቲ ኣንፈታት ዘሎ ኮይኑ ስማዕኒ ሳምሶም ሕጂ እንታይ እዩ እንትትብሎ ዘለካ ቁሩብ ተስፋ ኣለም እውን ጠቂስዎ ፀኒሑ እቲ ናይ ዩኤን ሴኪሪቲ ካውንስል ንባዕሉ ተገማሚዑ ኣሎ ኣብዚ እዋን እዚ ቻይና ረብሓታት ናታ ምስ ራሻ ምዃኑ ግን እንታይ ዓይነት ብወግዒ ቬቶ ትገብሮ ድያ ናብቲ ባይታ ምስ ናብቲ ኣኼባ ምስ ቀረቡ ወይስ ኣብ ስተይን ያ ክትገብር ዝበሃል ዘረባታት ኣሎ ማለት እዩ ብድሕረ ባይታ ብድሕሪት ከዓኒ ብቆቲ ብቁጠባ ትሕግዛ ከም ዘላ ክትሕግዛ እውን ንሓዋሩ መደባት ከም ዘሎ ስምምዓት ከም ዘሎ እዩ ዘርእየካ ገለ ሃገራት እውን ክጠቅስ ፀኒሕካ ማለት እዩ ንባዕሉ እተን ዋላተን መሓዙት ናይ ኣሜሪካ ዝበሃላ ናይ ዩናይትድ አረብ ኢሚሬት ኣብቲ ስታያላ መስለኒ ንግዜኡ ሕጂ ንኣብነት ንሳተን መርገጢታት ናተን እውን ብልክዕ ምስ ኣሜሪካ ቮት ክትገብር እያ ዘይኮነ እውን እንታይ ዓይነት ምልክታት ትህብ ከም ዘላ ኣብ ስተይን ክትገብር ድያ እንታይ ዝበሃለሉ ዘረባታት ኣሎ ማለት ሕጂ እዚ እንታይ ዘርእየካ ተስፋ ኣለም እውን ጠቂስዎ ፀኒሑ እዚ ብእቲ ግሎባል ኦርጋናይዜሽን እቲ ናይ ዩኤን ወላ እኮ ከምዚ ኩነታት ክመፅእ እንከሎ ክፈትሕ ዝግብኦ እንተኾነ ግን
عبيتي حجرات أورا خانة ناي سكيورتي كونسل زمرحو خوينات مزهلو ورارات مزهلو لموتي زخون أمنا بيد أي خيد زخونات زي هجي زي صعبينات كهلويو درون أبتو طبعاً عالم صعبينات ناتو رؤي كخون تاني حلو ناي ندادي ناي مقبي إذن عايشتو هاجراتنا أبنت يكتاتل تاني حاجنا بني نكتابنا إني ليبانوس زلوا مالتي وسرناي كنركب عين خيلنا نقول حيزة تنحي زلنا بهال درباتات مالتي حجز انتهاي دريكا إذن هاجراتنا معراب ون نبحلو تناي غاز ناي ندادي كم صوز خيل صعبينات أبتي طبعاً عالم تسلوا روي تسلوا عمتي له قالين كرب حاليا بحال درباتات على الندادي سايد قبرة مالتي إننا إني سعودية نذيع الدلات زت دائما قبل ندادي هدرخبو أوتوتات كعبية فتنين بحال درباتات على حجز انت عايز ريكا قداي نتا يوكرين يا خوينا مالتي تخوينات كوينو دوباتنا يوكرين يحلف ديو راشات بحال من البعض قضية سايدر إياه يجن تفهم كوينو تدا حليفته عب حدقة مخنياتو تينا نيتوسي حيلتاتنا دبمولو نابتدو بعتتي أتقعوا ذلو خمسة تسفعلم كبلو تتحي كوينو يخيد دي زبهال نا أنت دا حليف كايا دا عينتها تنقاطاتها ذهبو زلو راشاد ما درو نتسرعات كإلا اللوو بغتا ونسراويتنا يوكريني تعويد قريبو مالتي ونزي سرعات زئلي ويز بالزلو درو ون ملختنا تحليفو لنا بلاروس ديا تبهال عرقين ستاين خد قبر دروسي نتخوناتات بعلو ذو قطاطرو بعلو دما عرقنا ذبهل مالتي كم ذخوناتات كعرف ديو ناي حوار عرفت ديو في التحديد دا ايمبر راشانة تسرعات بستايد اللوخي علي ودحري دمولو سو اي مسلنيوم إذا مالت دما حدا كان ني يوكرينيو دحريو خني سرعات عليها سلام هم صدي بحالي ذي نسنا وحق ذي خني تان هاجرات ناي معراب كان بخميريو أب كبرناتن زلوا مالتيو ذي خني بحفشو خنتي نايتي global security order بخمي يتسألوه بحال عبيتو حتوتاتي من البعض زي مسجزيه مسمع باليتات نايت كوينات ذرقوا خوين سمعني. يبلين بزح وساق كمزي ثلاثة زبلت حدا زعابي كوينات علم زي قصو أنفتات زلو أي مثل تسفى قبركم خيكون انتهي جن صعبين اللو درون تسألوا تقطبوا تسألواناتو أبزي أوروبا رئيني لنا مالك جميرنا الله كم ثلاثة زبالو راشا حنتي حتن زعابي ناي غازن ناي ندادن ناي كالي سقاتاتن ناب أوروبا تسدد حاجر مالك قطبا ناي أوروبا بومتن زي كهسه سلازي خمزي mutually assured distraction مش تبهال الله بعين بقطبا مالكن رئينياس كلتي وغن نزي هسه زلو زي أوروبا يهسلو حزب راشا قطبا ناي راشا يهسلو مالتي من الباشا بقى حنت نجار كوسخال كاتسفه إذا زجبر دلو معك أبكن راشا معرخ ندي يخدخما انتي لو تي خمت الله سقاب حجي تارجيت يزولو أبتم ولك سبات يزولو ويكا مستي وتهدراوي إندستري تحت قرصي ناي راشا قد تحوزو خونه ناي مموالن جنزب ناي مسرحن سراحات زلوان بانكتاتن كالوت صلاتاتن زيادة تارجيت زقبروان زلو مالتي حجي خندر أنا أخري يسأني حيا قدما بيلا ناي بريسيدنتن تي وسع قدات منستر ناي وسع قداتن كابتوم أكتي ليست زاتو خوينو مالو مالت حجي حدا أكتو وتادراوي صلاتات بملك بانك خون ناي ترانسبورت يخون كالي ناي منشي كتبا أوتوت خون ناي نراشا تارجت زجبره ناي معقب قطاتات سقمتات توسيدو لو مالتي بحافش أنا تهزبي كصلوي انت عينت صلوا كقبروا لي نزب الكونتات كن منالبات بحجي خدر زخل قطباوي صعبيناتي إلي حسب نبوتين نتما زلوا وقتنات السيركل زلوا سباتن كن برجس ناتهم قطباوي كونتات نابرا اتأسس ناتهم زلوا مسقاتات
أبي يقوموا بسمنا من يقوموا من حزب الله زبل حتات بزح كسايك خون خالي بوتين سخمزي حدا روج زخوننا مافيا ستايل لكايدا زلوا عينة مراحي هز نا كرملين تمهراي مالتي من كرملين مصحف من كرملين حقاو كايدا زخيد عين السبي لذي بلك ناتو قطباو صقاتات كالي صقاتات بسمنا يمن الله أبي الله زبل أفلطو يبلين برجس كمزي عن الصعبينات كله قبل كشجرني خليجن عند حرينا أبزي أوروبا زعتو زنبر سجاب جيرمان سخيد زنبر حدا عبي بروجكت نايغاز بروجكت نير مالتي الزيو عبي زهون نايغاز بروجكت نير حجي منكس جيرمان وسانو صيلو نعو تطو قبلو تي نايغاز نبعلو تي قال ناي نداد نبعلو حنت خبتن أزين أقدسي مجبت ناي قطبانه ناي أوروبا نير مالتي إذا بوملو تطو نحريلو تكون رؤية نخلقاته تاو زخونة صلوة أبتي نورمال حزبي برقص يرأينا له مالتي عبي زخونة وطبعو صلوة كلوي راشان إذا بخمية أوفسيت كتقوبر زبر حدا أقدر سحطه مسيحي مالتي معناته كريه خلوه أنا بوتين منقصي نزس بوزح عمتات زسر حلو كالكوليت زقوبرو نقرات نمنتاي لومي زبر حطوب نالوات كن رؤية نخون جي حدا كبتي كقوبرو يخل دي يخون امتد أزي استناو حزباو خينات كوينو دماو خينات كوينو أي قبرو ما أتقطعوا معك أبحج تغير زلون تدع قصيلس كم زازر ثلاث عن تويتن كيف زبلا قطعوا مشاركتي نايمن داي حدا وفري ويك حدا كونتينجنس بلان حيزدو يهلو بوتين خاتو المالتي أبيجين كيدنير مزناي بيجين أولمبيكس مالتي تشاينا حدا عبي عداقاي كم عداقا مالتي كم عداقا تحت زي كونه تشاينا خاطنا بعالم كابتن زعبي ألك أحتيا مالتي بزناي فاينانشال كرايسيس نبع أمريكا تلك زنبرت عباي قطبا إيا مالتي سلازي منالبات بمنقد تشاينا كمص زخلكم عينت قطبا وحاجزات كم بلان حيزدو يهلو ويحجي دواب قمتي إتو يهلو زبل حسابات على مالتي حجز نازل كابزو معربا وعالم زمس إجتهادات كوردو زخل قطبا ويتصنتات مس تشاينا كجبرو بزخل قطبا سركنتاتن كاب تشاينا رخوب زخل حاجزات قطبا حاجزات مركل راحون ولا بخلق كون خل كله دو يخلي لي يحسب مالتي بحافش يعني الله حنت تقص قبل الزلي التي كلا كانت علم مستود أبي أوروبا بستجبر حدا ناي سكريتي متأسسار ناي سكريتي انتانجلمنت نير مالتي التي بملك قطبة ناي كل التهجرات أبجزي نوجك من لسا يخلى زبحلا زنبرة حجرات نعمت ويكاتوا قاعد زنبرة قطبة متأسسار economic interdependence and economic integration بمقبر موهاد بمقبر سي التخولتات نعم كينات ناي مخات تخولتات كم زسبب كم زجبرة تاريخ زحبرنا مالتي جي إذا نبجرمن أتيز نبرة ناي غاز بايبلاين دحرينا نمنتاي بخوم خري وزيك على حجب تعمي أنا زجرمن كنت حطون تاي مسيو أتزتنا أو حاجة زي سجتني ناي سكيورتي ناي قطباوي سكيورتي ناي قطباوي ساعات سجتني ناي راشا خين خون سجتني ناي راشا نحرقينها بوتين ناي راشا ناي ستيتا كايدا سلازري وزلو منالبات at long term بعين سكريتي بعين ستتارينا ساسجاي خون حدقنيا خون قلنا ناتنا قطباو صلات انت كرملين تقاصات يروس محنقو غبرنا حنقنا يخلي زبل خون قل حجي انت عين دغ مغمت غبرلو نعرزين غبرو دو يمحشو دخون ولاس نحوارو بعين ستتاري يومتي قطباو ربحاتات كل وزغل عبي بروجكتس يعصو زبل حتتات اللي عقلي ونتايك مثل بحجينا هنريو انت عينك قطباوي صلواي كل وبشا أبراشا من البات مسجزية ندابر هي لا تجلس الزقيت جلس سيناريوهات الله كوين سمعني كم زنريو دلنا تخونتات تعزيمنا أبكال أي جيزة ونمرخاب كدلينا يزي مثلني هجي زار سلاسة زخونة توسق حساب تلكا عدل كبكامو كان ودئ توسخ ذلو خوينو عايشين معنا قرب هذا ويكل سنة بخوص خلاص دا خوينه ني يوكرين جنشل دقبر وايم زمسلو هاجرات ناي معراب كم ديناتي الناببة أبنت حجي ذي عبي ناي مسمر ناي غاز بحال أب مو جرمن راشان ذلو ملو عاصي مو ذي كنا تخولوتات كم ذلو ذري
ምልክታት ኣሎ ኮይኑ ስማዕ ኣብ ዝቀረባ ዝከታተሎ ዝፀናሕኩ ካልእ እውን ጥልያን እውን ንባዕሉ እቲ መርገፂ ናቶም ኣብ ልዕሊ ራሻ ዝውሰድ ዘሎ ቁጠባዊ እገዳታት ሕጂ እንታይ ዘርእየካ ዩክሬን ሓደጋ ወዲቕዋ ኣሎ ንሶም ግን ንቁጠባ ናቶም ክብሉ ናብ ሳይ ዝኸዱ ኣይመስሉን እዮም ተደኣ ተናዊሖም ተናዊሑ ድማ እዚ ምልክታት ዝህቦ ዝፀንሐ ተስፋ ኣለም ምስ ራሻ ምስ ቻይና ጥቡቅ ዝኾነ ናይ ዝምድና ናይ ቁጠባ ዝምድና ዝገበረ ዝመስል ክሳብ ናይ ንኣውስትራልያ ናይ ንኣሜሪካ እውን ንቻይና እንተደኣ ንራሻ ከዝሕን ዝሰርሕ ተደኣ ኮይኑ ናብ ቻይና ገፅና እውን ግልፅ ክንብል ኣለና እገዳታት ገፅና እንታይ ክንገብር ጥምት ኢና ሓስብ ኢና ዝበሃል ዘረባታት መፃሉ ሕጂ ክትሪኦ ከለካ ክሰፍሕ ተኽእሎታት ኣሎ ግን ንቁጠባ ናቶም ከድሕኑ ክብሉ ግን ምናልባት ነዘን ንኣይሱ ሃገራት ኣብ ሓደጋ ዝወጥቃ ኣቃሊዖመን ናብቲ ቁጠባ ናቶም እውን ክምለሱ ተኽእሎታት ኣሎ ምናልባት ምዛዘር ስላሰ ጥቅስ ዘበል ሓንቲ ከብል እንታይ ደሊ ነይረሲ ንምንታይ ፑቲን ከምኡ ገይሩ ኣብዚ ግዜ እዚ ዋይ ናው ንምንታይ ሕጂ ትብል ሕቶ ምዛዘር ስላሰ ዝበላ ቁርብ ትተሓሓዝ ኮይና ትስማዓኒ ንምንታይ ሎሚ ኣጋጢማ እዚኣ እዚ ስጉምተስ ንምንታይ ሎሚ ኣጋጢሙ ዝብልሲ ምናልባት ገለ ታሪካዊ ክሳይ ዘሎ ኮይኑ ስምዓን ሓደ እንታይ የንብብ ኣነቲ ምስ ናይ ብሬግዚት ምስቲ ናይ ኣሜሪካ ፕሬዚደንት ዝነበረ ትራምፕ ብዛዕባ ኔቶ ዝብሎ ዝነበረ ብዛዕባ ኣበርክቶታት ናይ ኤውሮጳ ሃገራት ኣብ ኔቶ ዝብሎ ዝነበረ ነቐይፋታትን ዘቕርቦ ዝነበረ ስምዕታታትን ብተዛማዲ እቲ ሓድነት ናይ ዝምዕራባዊ ዓለም ቁርብ ብዝተፈላለዩ ምክንያታት ከምቲ ቀደም ዝነበሮ ተዳኺሙ ከም ዘሎ ልሕሊ ሒሉ ከም ዘሎ ገለ ዊክነስስ ዝረኣየ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ናይ ኣፍጋኒስታን ርኢናዮ ኣብ ኣፍጋኒስታን ዝነበረ ናይ ፖሊሲ ፌይለር ማለት እዩ እቲ ውድቀት ናይ ፖሊሲ ስጋብ ክንደይ ደኺሙ ከም ዘሎ ወይ ከዓ ሸውሃት ከም ዘየሎ ገለ ብኮር እዩ ሎሚ እዛ ዓዲ እዚኣ ኦፍኮርስ ምስ ግዜ ፕላን ዝገበሮ ክኸውን ይኽእል ግን ንምንታይ ሎም ኣብዚ ግዜ ዝትብልሲ ምናልባት ኣብዚ ምዕራባዊ ዓለም ዘለኹም ዓይነት ሕፅረት ሸውሃት ናይ ንዑስ ኤንጌጅ ክንገብረካ ኢና ናይ ምባል ወይ ከዓ መልሲ ክንህብ ኢና ናይ ምባል ሕፅረት ሸውሃትን ዝተፈላለዩ ቁጠባዊ ክኸውን ወይ ካልእ ናይ ፀጥታዊ ምክንያታት ከዓ ኣብ መንጎ ናይ ኤውሮጳ ሃገራት ዘሎ ፍልልያት እውን ዝረኣያ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ቁጠባዊ ረብሓታትን ክብላ ከላ ካልእ ናይ ሴኩሪቲ ረብሓታትን ክብላ ይኾና ገለ ሃገራት ወላ ሃገራት ናይ ኤውሮጳ ሕብረት መንበረ ኣባላት ናይ ኔቶ ከለዋ ፍልይ ዝበለ መርገፂ ዘለዎን ኣሎ ምዝ ሕጂ ጋጢሙ ዘሎ ማለት እዩ ሕጂ ሓደ ዩናይትድ ዝኾነ ዝሓበረ ኤውሮጳዊ መልስን ፖዚሽንን ከይተሓዙን ሓደ ካብቲ ዓንቃፊ ዝኾነ ማለት በብናተን ክሳይ ዝገብራ ዘሎ ንሪኢኹሞ ፍራንስ በይና ውፅእ ትብል ጀርመን ከምኡ ዓይነት ቁርብ ትሕት ዝበለ ክሳያ ሒዛ ነይራ እዞም ዓዲ እንድሕሪኢኹሞ መዓት ህዎ ዘረበታት ይገለ ነይሩ ማለት ሕጂ ገለ ንቕዓት ይርኢ ኣሎ ንዕዑ ርእዩ ዶ ይኸውን ሎሚያ ግዜ ኢሉ ከምዚ ዓይነት ስጉምቲ ወሲዱ ዝብል ገለ ሕቶታት እውን ይመፀኒ ያኒ ወብዙሕ ምክንያት ክህሉ ክእል እዩ ምናልባሽ ምዚ ኣብ ዝመፅእ ዘሎ ክልተ ሓደ ሰሙን ርኢና ዝሓሸ ሓሳብ ዝሓሸ ስእሊ ክህልወና ክእል እዩ ብሓፈሻ ግን እቲ ህዝቢ ዩክሬን ኣብ ሓደጋ ወዲቑ ኣሎ ኣብ ሞትን ስደትን ድሮ ጀሚሩ ኣሎ እግዚኣብሔር ንኩሉ ሰላም ክህቦ ተስፋ ንገብር የቀኒየልና ኣብዚ ወዲእና ኣለና ነጂ ማለት እዩ ናብ ቀፃሊ ንራኸብ ተስፋ ገብር